وش اتکے پلیں چاروکاں، شمارا گوادر ءِ توار ءَ وش اتک کنیں۔ اے وھد ءَ انچو کہ شما تچکائی ءَ لائیو مارا چارگ ءَ ات، گوادر ءِ اے زہرشانی ءَ بلکہ نی گوادر ءِ حقانی اناں، بلوچستان ءِ حقانی اے زہرشانی مروچی 20می روچ ءَ داخل بیتا۔ اے درگت ءَ کراچی ءَ چہ بلوچ زالبولانی گل راجی ءِ راہشون اتکگاں، آ ہم اے وھد ءَ ساڑی آں۔ ما گوشاں گپ ءُ حال کنیں کہ آ چے وجہ ءَ تپاک داراں گوں اے دھرنا ءَ اتکگاں، یعنی آیگ ءِ سبب چی ایں اور راجی گل ءِ جند چی ایں، آ چی کار کنگ ءَ ایں مکران ءِ تہا، بلوچستان ءِ تہا، آئی ءِ کار چی ایں بلوچ زالبولانی بابت ءَ۔ اے درگت ءَ راجی گل ءِ یک سروکے مئے گوما ہمراہ ایں اے وھد ءَ۔ بانک تئی نام؟ ربیعہ۔ ربیعہ بلوچ، شما اتکگ ئے مروچی گوادر ءِ تہا، کراچی ءَ چہ اسپیشلی دھرنا ءِ کور کنگ ءِ واستہ یا دھرنا ءِ پلہ مرزی کنگ ءِ واستہ، سپورٹ کنگ ءِ واستہ، آئی ءِ سبب چی ایں؟ چونکہ درساں چہ ساری ما راجی ءِ وتی یک انٹروڈکشنے بدیاں کہ راجی بلوچی زالبولانی گل تہنا بلوچ جنینانی کہ استیں جیڑہ چو تو گوشت کنے کہ وانگ بہ بی، صحت بہ بی، اگاں بزنس ءِ توکا بہ بی، چونکہ ما گنداں کہ بلوچانی وتی کہ استیں کلچرل یک مزنیں فائنینشیل بزنس ءِ مشینے استیں، تو اے درساں چہ ابید راجی کہ استیں کار کنتیں پہ وتی راج ءِ ہرچ ہما مردم ءِ واستہ کہ آ ہرچ وڑیں کجام بھی جنجالی ءَ چہ آماچ بہ بی، آئی گپ ءَ دیما آرگ ءَ و آئی جیڑہانی درگت ءَ کہ استیں وتی دیوان جوڑ کنتیں و وتی آیانی گپان و آیانی جیڑہانی حل کنگ ءِ واستہ آیانی گپ ءَ دیما بارتیں۔ نوں مروچی مئے ادا آہگ ءِ سبب و لازم تچکیں گپے کہ اے جیڑہ تہنا گوادر ءِ نہ انت۔ اگاں بنکی آسراتیانی گپ بہ بی، وانگ و زانگ ءِ گپ بہ بی، اگاں تو گوشے کہ نشہ ءِ مشین ءِ گپ بہ بی، ہرچ وڑیں کہ جنجال است ایں، تہنا گوادر ءِ، بلیدہ ءِ و تہنا مکران ڈسٹرکٹ ءِ نیاں، اے تیوگ ءَ بلوچستان ءِ جیڑہ ایں۔ اے ہرچ بلوچ ءِ، کل بلوچ راج ءِ جیڑہ آں۔ ایشانی تہا اگاں ما نیاہاں و ما دیما نیاہاں، گڑا بزاں کہ ما نزاناں کہ ما دیمروی کنگا نیاں، بزاں کہ ما اوشتاتگاں یک جاگہے ءَ و ما سرپد نیاں وتی جندے قوم ءِ حال چے وڑا ایں، ما چے وڑا کہ استیں زند گوازینگا ہاں بلوچستان ءِ تہا۔ چونکہ یک گپے ما ادا وتی جندے چو زیادہ ایکسپیرینس ءِ مشینا من نیست ایں، نوک نوک کہ استیں چیزانی سرا غور فکر کنگ شروع کنگا آں۔ اول سرا ما دیستہ کسانی ءَ کہ بلوچستان ءِ تہا زند کنگ ءِ واستہ بنکی آسراتی مارا نہ رستگاں، بلے ما گپ نہ جتہ ہچ جاگہ۔ پدا دیما روانتر روانتر ما پدا دیستہ کہ گار و بیگواہی ءِ سلسلہ کہ استیں گیشا چہ گیشتر رن بوتہ۔ آئی سرا کم کم ءَ نوں مردماں زانگ و غور کنگ اسٹارٹ کتہ، ہبر کنگ اسٹارٹ کتگ۔ بلے نوں یک انچیں وہدے ءِ توکا بلوچستان داخل ایں کہ اگاں تو 10 20 سال ساری ءِ حالا بگندے، من وتی مچین اگاں بگوشاں، و مروچی بلوچستان ءِ توکا ما دیمروی ءِ بجائے ما ہر وہد ءَ پشتا رواناں۔ بلوچ ءَ ہچبر کہ آ استیں آئی بنکی حق کہ ہیومن رائٹس ءِ کہ قانون ءِ مطابق ءَ کہ آ حق استاں، آرا دئیگ نہ بوتگاں و آرا نہ رستگاں، ہچبر نہ رستگاں۔ بلوچ ءَ ہمیشہ کہ استیں وتی حقانی واسطہ چوشیں زہرشانی کنگ ءِ ضرورت کپتہ و کہ استیں وتی جیڑہ بیان کنگ ءِ واسطہ آرا پلیٹ فارم نیستیں و انو ہم نیستیں۔ انو ما بگندہ کہ استیں شما وت گوادر ءِ توار ءِ فیس بک ءِ پیج ءَ لائیو چلگ ءَ، بلے مین اسٹریم میڈیا ءَ یکے گپ نہ جاں۔ ہچ جاگہ کہ استیں بلوچستان ءَ چہ ابید آ دگہ درسیں صوبہ آنی پاکستان ءَ تو بچارے یک مردمے سرپد نہ ایں۔ مارا مردم گوشن کہ بلوچ ءَ تو ہرچ وقت ءَ بگند کہ استیں وتی بزگی و واری ءَ دیما کاری۔ گڑا ما وت اگاں وتی واسطہ گپ نہ جناں، دگہ مارا کس نیستیں کہ مئے واسطہ بیت بوشتی مئے گپا و مئے جیڑہاں دیما ببارتیں۔ نوں اگاں ما وت ما وت ءَ یک دگر ءَ گوں ہوار نہ بنت و یک دگر ءِ دکھ و درد ءِ توکا کسیں شامل نہ بنت، وتی گپا دیما نیارن، گڑا دگہ کس نیتیں۔ گڑا اے انیگیں کہ موومنٹ شروع بیتگ گوادر ءِ تہا، ما دیست ہسٹری ءِ تہا یا بگوش ہسٹری ءِ تہا اناں، بلے گوادر ءِ تہا، گوادر ءِ ہسٹری ءِ تہا زالبولانی یک مزنیں کساسے ءَ ڈن ءَ در اتکا۔ آہاں چون موٹیویٹ کنئے یا سبب چی بیتگ انت تئی خیالاں کہ زالبول اے کساس ءَ در اتکگا؟ اے کہ استیں موٹیویٹ کہ تو لفظ یوز کو، اے وت موٹیویشن ءِ یک بلائیں صورت تی نا۔ ایشی ءَ ایشانی اے زالبولانی دراہگ ءَ چہ ما موٹیویٹ بوتگاں کہ مرچی ما ادا اتکگاں۔ ما سرپد بوگا ہاں نوں، و آ زالبول ہم اے سرپد بوگا ہاں کہ جیڑہ تہنا مرد، درسیں ذمہ داری مردے نہ ایں کہ آ ہرچ جیڑہ ءِ واسطہ دیما در بیتیں، گپ بجاں و لٹ بوارتیں۔ نہ، تہنا کہ استیں بچکے و تہنا مئے پتے و براتے ذمہ داری نہ ایں، اے مئے ہم ذمہ داری ایں۔ پرچا ملک مئیگ ایں، وانگ مارا ہم لوٹی، بزگی و جنجالیانی آماچا ما ہم استاں، و آ ڈپریشن و اسٹریس ءِ کہ آماچ مئے لوگ ءِ مرد آں، ہما وڑا جنین ہم استن نا۔ نوں اے وت یک موٹیویشن ءِ صورتے کہ ما وت، ما ایز اے راجی و ایز اے بلوچ جنک اے گپا چہ موٹیویٹ بوتگوں، اے زالبولانی دراہگا چہ کہ مروچی من ادا اتکا و نشتگوں و آہانا گوشگا لوٹگا اوں کہ، و آہاں گوشگ ہم لوٹگا اوں اور شمارا ہم گوشگ لوٹگا اوں کہ تہنا شما اگر روے، شمے و ما باز منتوار آں کہ لازم دیما شما اے پشتا ما، بلے ما گون آں گوں شمے گوما۔ ما ہمراہ آں، ما یک جاہ آں، دورانی آں۔ راجی ءِ مکران ءِ تہا مطلب اے وڑیں چی استاں؟ کراچی ءِ تہا یا تہنا سندھ ءِ تہا نہ ایں۔ تو گیش ءَ چہ گیش راجی ءِ ممبر انچیں گندے کہ بلوچستان ئیگاں، منی جند بلیدہ ئیگی، منی گوما ہواریں مردم کہ استیں پسنی ئیگاں، تربت ئیگاں، گوں بلوچستان ءِ ہرچ کنڈ کنڈ ءَ چہ کہ استیں ترا راجی ءِ تہا مردم رسیتیں۔ جو ہمے مچینا ما گوشاں کہ تہنا راجی کہ استیں یک مخصوص جاگہ یا کارا نہ ایں۔ راجی سندھ ءِ و بلوچستان ءِ توکا و نوں انشاءاللہ کہ استیں نیشنل لیول ءِ سرا کار کنگ ءِ مچینا ایں، دیمروی آ ایں و شمئے کمک لوٹیت و شمئے موٹیویشن و شمئے مدد مارا درکار ایں۔ او اے دھرنا ءِ حوالہ ءَ مرچی تو چی گوشے؟ اتکے دیستگاں سہب ءِ سریں ایک مزنیں کساسی ءَ مہلوک اتکا نشتا۔ بالکل۔ و کمو رندترا مہلوک گیشتر کئیت۔ شمئے گپ چی باں؟ شما اسپیچ ہم کنیتاں، شمئے یک لہتے پوائنٹ ضرور شمارا گون بی، آ چی بنت؟ بالکل۔ درساں چہ ساری ءَ ما کہ استیں پدا ہما گپ اناں کہ ما نوں اے سرپد بوگا ہاں کہ بلوچ راج نوں سرپد ایں کہ ہارا انتظار کنگی نہ ایں کہ یک مردمے بیت و ہارا بگوشی کہ بھائی من تئی کارا دیما، من تئی گپا دیما براں۔ آ نوں زانت کہ گپ آئی جندا جنگی ایں، کار آئی جندا کنگی ایں۔ او بلوچ ءِ کہ استیں بنکی لوٹ بہ باں، اگہ گار و بیگواہی ءِ مشین بہ باں، ہرچ وڑیں جنجالے کہ بہ بی، بلوچ ءَ را ہمیشہ کہ استیں دروگیں تسلا و وعدہ ءِ سرا ٹالینگ بوتنا، بلے نوں آ وقت و آ دور کٹتگاں۔ نوں کہ استیں انقلاب شریں رنگے ءَ شریں صورتے ءَ مارا گندگ ءَ پیداکیں۔ و راجی ءِ مرچی پوائنٹ آں کہ جب اسپیچ کہ بی شما گندیتش، بلے ما تپاک آں گوں اے موومنٹ ءَ، ما ہوار آں گوں، ما کہ استیں سلام پیش کناں ملا ءَ کہ واجہ ءَ کہ استیں اے سکیں بلائیں، باز کہ استیں ما چی بگوشاں مشکل ایں مردماں گوں وتی گوما ہوار کنگ، آہاں اے گپ ءِ سرپدی دیگ کہ آ ڈنا در بیاہاں و وتی لوٹ و وتی جنجالانی واستہ وت گپ بجناں۔ اے سکیں بلائیں محنتے و مشکلیں گپے۔ و تو راج یک گپے جیو، اے کو وتی گپ ءِ تہا بھی کو۔ جی۔ ڈنا ہمے تاثر گندگا کئیت، خاص کر تو وت سندھ ءَ کراچی تہا نشتگے یا پاکستان ءِ دگہ حصہ تہا کہ بلوچ یک سکیں ہما چی گوشاں اے لبزاں ما نزاناں، قدامت پرستیں معاشرہ یے تہا ایں۔ بلے جنین آدم شما کراچی ءَ چہ مرچی دات کہ جنین آدم ءِ ریلی، ایشی ءَ تو چون ختم کنگے، یا کہ چون رد کنگے، وتی لبزاں تو چون رد کنے لبزا؟ من وتی لبزانی تہا کہ استیں ما ہر چیز ءَ رد کت کناں۔ من گپے بجناں، یک چیزے کہ استیں ما گوشاں کہ ابا اے راست گوشگا ایں، چو کہ یک امیجے بنیتا بلوچ قوم ءِ، آ کہ استیں رد بی۔ بلے ختم ہما وھدا تک نہ بی، ہما وھدا تک کہ مین اسٹریم میڈیا ءِ تہا اے چیز ہائی لائٹ نہ بنتیں۔ پرچا کہ من وتی جندے اگہ وت بگوشاں کہ اناں من گریوگا نہ آں یا منی اے جیڑہ یا منی اے جنجال ایں، یک پنجابی یک سندھی آ چیزا محسوس کت نہ کن، آ چیزا نہ منی، گوشی وہ بلوچی لازم وتی براتے واسطہ جانی درد کن، وت گپ جنتے نا۔ اے چیز تب تک ختم نہ با جب تک کہ مین اسٹریم میڈیا یا نیشنل لیول ءِ تہا اے چیز ہائی لائٹ مہ بنتیں۔ او راجی ءِ کہ استیں مچین ہمیش انشاءاللہ آؤکیں وہدے توکا کہ تہنا بلوچستان ءِ مردم اناں، کلیں پاکستان ءِ مردم کہ استیں چیزا سرپد بباں کہ بلوچ گریوکیں قومے نہ ایں۔ چونکہ شما مارا دیستہ گریوگا و پٹگ و زاری کنگا، اے مئے کار نہ ایں۔ اے سکیں بلائیں جنجالی ایں، اے سکیں بلائیں بزگی ایں، او اے گوشن کہ نا وتارا چہ وت امید یک پروشگے تو بگوش کہ مئے ہرس کہ استیں شمئے دیما در اتکگاں و شما نوں اے سرپد بوتگے کہ بلوچ یک کہ استیں بزگیں و گریواسکیں و لاچاریں قومے۔ اے وڑ انشاءاللہ بد تبدیلی پیداکیں و کئیت۔ منتوار بے کساس شمئے، مارا ودار ایں کہ شما اسپیچ چی دیتاں، شما سک باز منتوار ایں شما کہ مرچی مارا کہ استیں ادا آہگ ءِ موقع دات، وتی گپے جنگ ءِ موقع دات۔ ما نیکیں واہگانی درشانی ءَ کنیں۔ سلامت بات۔